давлатмоҳ оби чойро дар гилзаи тири пушка меҷӯшонад. ин чойҷӯшро ки ёдгоре аз ҷанги шаҳрвандист арусак меномад. соли 1993 нерӯҳои мусаллаҳи мухолифони ҳукумат мехостанд аз афғонистон ба тоҷикистон бигзаранд ва мардуми деҳаи марзии қавоқ ҳам шоҳиди ҷанги онҳо бо гурӯҳҳои ҳукуматӣ мешуданд. артиши русия ба нерӯҳои ҳукуматӣ кӯмак мекард ва онҳо аз аслиҳаи гуногун мухолифонро ҳадаф мегирифтанд. баъд аз хатми ҷанг дар майдон гилзаҳо мемонд. гилзаҳои беҳисоб хай чандин бор онҳо тир занд ҳамн ғорҳо деҳаву ҳамн новчо ҳам дар мо пури ҳамин хел чизо буд. мо ҳамин чизоро мисол рафта кашондем овардем ҳаминҷа хай гуфтем як ягон корда кор меян албатта гирифта овардем. ин гилза аз ҳамон ҷангҳо мондааст ки дар хонаи давлатмоҳ нигоҳ дошта мешавад. خیلی بود دستمانا میرسی میسو با خریدن چیو با میرفتم میسو عقلمون میرسی رفتیم میمون درو اینمی روی تیرو آوردیم و چه بشون کردیم. از میله‌های تیری توپخانه مردم قواق در سالهای جنگ چایجوش بخاری و ظرفی خمیرشوری میساختند. جوی وزنینه جوی وزنینه بریدن اینا با اینجا تشکر کردن موندن و اینا اینجا شبو برده کردن دنگ کردن نباروتی دانش میسولی را نمونه و یک گونچ نداره بودن. این گونه چایجوش را آهنگران شهر کولاب حالا هم میسازند، اما از تنوکه. بابای اسلم سالهاست اسباب روزگار میسازد و میگوید تنوکه در سالهای 1993 کم شد. مردم هرچی به دستشان میافتاد برای ساختن اسباب روزگار میآوردند. همه راه محکم بدرای کولاب مترال نفت گاز مترال نبود همی گیرزه را میوردن برای پاکای برای اسکرهای برای چیزی برای خودشون یگان تا میوردن مچ میکردن صبحگی میدون. بابای اسلم میگوید زمان جنگ مردم شمس‌الدین شاهین که قواق تابع آن ناحیه است گلزه های توپخانه را به پیش او میآوردند و او در عوض گندم و نخود برای آنها ستیل، چایجوش و لوله های بخاری میساخت. از آن روزهای وحشت انگیز برای مردم قواق 24 سال سپری می شود. دیگر از نبردهای خونین در دهه فقط همین ظرف‌های از گلزه ساخته شده درک می‌دهند. از کجا مابدن امیره از کجا پیدا شدن امیره این چیز بیان نمیاد که همین در روی مثال همین جنگی که مثال توبه شدن کشته شدن مثال همین توجیک و تو و همین ظرف‌ها نشان می‌دهند که مردم می‌توانند اسلحه را نه فقط برای کشتن بلکه اشلاقه که من خطت نویسم همه عمر استادی ختم معلمی یکی تو بود یکی تو بود آه وطنم جان وطنم جان وطنم آه وطنم شدنی قلفی خانگی تنهایم روزی که به دست مالکم تازه کنم روزی که به دست مالکم تازه کنم چون عینکی چشم شیشه‌ای درهایم این گروه مردان از دهه قواق برای آب نوبت می‌پایند. نوبت‌پایی در کوهستان تاجیکستان حادثه نادر است.
چون که منطقه های کوهی سرآبند. بیشتری مردم برای همین کوهستان را انتخاب و چارواداری و زراعت پروری می کنند. آدمایی که هستن نمیجا و چرا کاتیم نمی‌کنیم که او سفر استفاده بریم بعد 2 ساعت هر کمیمون میگیریم. حالا 24 از 50 عائله دهه قواق مجبورند ساعت‌ها و روزهای خود را در اینجا برای آب گذراند.